ماشاءاللہ فل ترین گرمی ہے، ہݨ انتہا تھی ڳئی، صبر دی بس تھی ڳئی ہݨ میدان وچ۔ چلو۔ لالا قسم خدا دی دعا کرو یار، کوئی بارش آ ونڄے، مردے ہیں، کوئی نیک بندہ ہے، اوندے صدقے اللہ پاک بارش چا ݙیوے، کوئی دعا چا کرے۔ گرمی ہے، کپڑے پچھے کھڑے فل۔ میں چارپائی چا کے ٻاہروں ٻیٹھا تھیا دکان تے، دکان دا پکھا سارا سڑ چکے۔ السلام علیکم پیارے ویور، میں لالا رفیق، تیرے یوٹیوب چینل ویلا پینڈو۔ ݙیکھو جی، گرمی ݙیکھو۔ اے گرمی دا حال ہے، جوان کوں پسینہ ہے، فل پسینہ، او تے منہ کرو۔ اے متاں خود دھاتا ٻیٹھے جائیے کہ ٻیٹھے، اے کپڑے سکے ہیں۔ ہاں۔ اے بالکل سکے ہیں، اے سنے ہیں، پسینے حشر ہے تھیا پئے۔ ایسے پھس ڳیا۔ ساری دکان تے جیڑھا پکھا ہئی، او بجلی جھٹکا مارے، پکھا سڑ ڳئے۔ اڄ دکان دے ٻاہروں چارپائی کڈھی ٻیٹھے ہیں، ٻیٹھے ہیں تے۔ ہاں۔ جلے قسمت ہر دی ایویں ہوندے ہیں، ہک وار کھڈا چوے، اڄ پکھا سڑ ڳئے۔ ہاں۔ میں دھیان کیتا کرو میرے پتر۔ ہݨ حالات حاضرہ ایویں اساں سوچی ٻیٹھے ہیں بھئی ایندے نالا واندا پئے، گرمی میکوں وی پسینہ فل ہے۔ نالے دھاؤں۔ دھاؤں۔ میݙا ارادہ ہے نہ دھاؤ۔ کیوں؟ اے پاݨی گندا آندے پچھے سارا ہی۔ نلکے دھا سڳدے پئے؟ ہاں۔ حافظ آکھ ݙتے نالے نہیں دھاوݨا، نہیں دھاوݨا۔ ایندا مطلب ہے کہ نہیں دھاوݨا۔ نہیں دھاوݨا، بس۔ چارپائی چا آئے، مزے کیتی ٻیٹھے ہیں، حافظ تے میں کھیݙدے، بھائی یار بھائی، ہک ݙو ہتھ کھیݙݨ والا بݨی ڳیا۔ گرمی ہے، کیا بݨ کرے سن؟ ہاں؟ ہاں؟ ہاں، ہاں، لے اوئے، بس کر۔ لالا، قسم خدا دی دعا کرو یار، کوئی بارش آ ونڄے، مردے ہیں، کوئی نیک بندہ ہے، اوندے صدقے اللہ پاک بارش چا ݙیوے، کوئی دعا چا کرے۔ گرمی ہے، کپڑے پچھے کھڑے فل۔ میں چارپائی چا کے ٻاہروں ٻیٹھا تھیا دکان تے، دکان دا پکھا سارا سڑ چکے، 3000 اوندے تے لڳ چکے۔ نالا واندا پئے، دل تاں آہدے نالے دھاوݨ، لیکن جیڑھے ݙیہدے نا مرغیاں دے ڳٹو موئے ہوئے لڑھدے ودے ہوندن۔ تے وچ گند کچرا نہیں تھی، دل نہیں سے دھاندے نالے تے، نلکے تے دھانے ہیں اتھاں ہی سامݨے تے 2 منٹ دے بعد۔ تے باقی لو you تھی ڳیا۔ دوستو، تساں کمنٹ ضرور لکھسو کہ کیندے کیندے علاقے چ کتنا ٹمپریچر گرمی دا ہئی، لازماً لکھسو۔ لالا فل ترین گرمی ہے، ہݨ انتہا تھی ڳئی، صبر دی بس تھی ڳئی ہݨ میدان وچ۔ چلو۔ نالے دھانے۔ حافظ آکھ ݙتے۔ ݙیکھو، دھاندے پئن۔